Berxwedana wan serkeftina me. Hat. Yekî ji par hat. Bibaxîne, bibaxîne. Okay. بطل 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 حمو تبالي ساك حمو ورا ورا جماعة بالي ساك بطل بطل حمو بطل بطل حمو توربق والله توربق. حمو رستروكم رستروكم ليه كيف نبي؟ هره هره. ملي خست ملي خست. Jeg råder til at snyde. Det bliver alt for varmt. Ja. جايين جايين بالنص جايين. كيف ولا والكابتن الفريق. كابتن الفريق هيك وايدي دي دي نزارة. شو اسم فريقكم؟ فريقين شورشكر. عرفنا عن نفسك. حمودي حمودي. الان كردي. الان. وانا معكم الان. نبي مفسقة رئيسي كاتبة سلافم بس كان جد مشهور كان جد عسكري عرف بربر عرف تبيريوا لعبة مافيا ده عرف لعبة مافيا اكبر مافيا يا بدري اجيب انت في شاكا بوكس. لفر قیزک بر me dielîmîne ki çû sîlah استخدام kin, çû tê kilîtkirin, çû tê vekirin. På banen. For at vi kan Sîlah li ser bê dişixile ku bo xelas bî ew fîşek xelas bîn ser korin biftilin werin cem qîzkê, fîşekê xwe tije kin û bayê xwe tije kin jin diftilin lîskê. Me di ferîq çêkirine, ferîqê zehrî û ferîqê heşîn. Lê Cengîz ji bîr kir dikişin ferîqê de. tættere på, så skal vi spille. Og det vil sige, at vi har to. Så det kan blive fløjtet to gange. Så starter jeres spil med cirka 7-8 minutter spilletid. Fløjtet tre gange igen, så slutter jeres spil. انا خير ابا فيش مي بورو قبل ما نكمل. كابتن هوفايا. Li vir jî mêrik ber şewba dielîmîne îşmê kes natirsê û şewba germ dike. Dibe lîsik pir xweş dibe ku tu herî hicûmkê, çêtir tu rûnê xwe veşêrê û tu derba bixwe. Borgen. Borgen herinde er 4.500 kvadratmeter. Der er flere etager. Der er bygget op i tårne, og vi skal ud og lære hele banen at kende. Qîzik jî naka êkê sohê şer pêş me ke. Grupê yekê ver dibeşe grupê didî ya jî dire. في لعبة أول 5 دقائق هجوم ناكن تمام؟ تمام. أم حريك زاوية خو بقرن وبلا نجوم. أو نمل هجوم كان عم بنجرب. كشتي 5 دقائق عم كشتي بهذا هجوم هجوم كان تمام؟ يا شباب ده حد دبها ضربة كل اثنين مع بعض حد دبها ضربة ده يلا ما عاد الوسط. انت وياه ام في راس الله استغفر. از حموده عم تدبها ضربة تمام عم ياخذ اورتي رهرن از حموده تمام عم ياخذ راستي. وناخذ راستي انتوا على اليسار وناخذ شفهر محمود تمام انتوا على تروحوا على الطرف يسار برخدان اوان سركفتنا ما. Stop! Belişî. Aslan her her nok geliyor. Mesela pis bir اشتباك سر برا شغلی داره دیشب اشتباك کتنه. یکیش پارات ببخیر ببخیر. بس كده بس كده ور ور كد دلو دلو ور دلو ور دلو كنا بلا تصوير كدلو كدلو وشباب وشباب یک تنه اشتباط بر عنیفه هم نکن یکی ببینن بس نکو یک ملخ اینه که- ايوه جماعة توكل. لعما جيشت المنطقة دي نديو منطقة نديو تحت لو الكرم منطقة شبابو. ابو بيابانا عارف شو بيتا في شكل برخوري؟ بواه عارف شك خوري ياك لفر خوري ابفتر بورا رسانگ تا بورا خوري اوه ياك لفر جي كاتي حمو تا چه دربا خوري بس بواه دموي ده دربا سر بشه خوري انت لف لف لا لك لف بفتر هذاك عبا بوكا وليد وليد والله ما عم تحارب انت وينك؟ بس انا اللي بصيد ما بصيد. وحش انت جنگيز تا چه دربا خوری؟ والله في قاموري ابوت فريقي مده دربا المخص اصلا تا چه دربا خوری؟ ياك لفر ياك لفر ياك لفر شنو الو دارم نسمي سردم. دلو از تا فيفا كان وليدن. والله شابنا كان وليد. يلا. بشمارة. ور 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 فيلي ور فيلي ور لورا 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 البيخم. يوه. ام مولد عندنا که منم چی داره دو بینی. والله. من علم امرو. علم لكنا. علم داره دو بینی. ور ور ور. بطل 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 لك. ناخذ اخي. يا محمد اسكنه. يعني كم خضار. ودي هاي. Hemo tu vê lîsek hemo were were cema were cema. Vê lîsek. Biftir biftir hemo biftir biftir. Hemo. Were were. Her were her were her were. Her. Her. Hemo tu were bigire oğlum tu were bigire. Were hemo dîsa here. Hemo ez te rakim. Ez te rakim. Lêxe. Çekone be. Here here. Ver ver. من خست من خست. وحش وحش صلي صلي احلى حركات. من خست. من نقوخ. ور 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 ور. وريا. ديكونا حمو جرجم تشيل هذا هرور بقى هرور بقى. بفتل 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 بفتل. اسمان بفتل اسمان اسمان بفتل. تجي تبقى بباص هارينا بباص. اخ دستي من بابا بابا. وين فرجهم فرجهم كان شو وايل نهجم من رحمه ورم كشتك ديسو هذا ديسو وابكن. ها؟ ديسو وابكن. حط حط ايوه طاح فوق دركب سب اشتغل دركب سب اشتغل ده دركب سب اشتغل ده بقر ليخا. ورا مجرم تعال تعال. استنى. حلو يا حلو. لما كان ترجع يورجيني. من درباق لسر دستی می‌کرد خود به جای پر دربا خورن. شباب ضحايا ضحايا بردر كاتنج. ولا بين قمه ناصري بين قمه فاخر. ولكم باخر ما باخر بيس بيس تو باردو بس الله کتاب جنگ ایدن دوانی ها بعد خیر لعبه سر تو ببی. آره. تو بگلوک. اره ما فهم اخر سنه ما بعد اخر ده سنه تو بعد. صح حسبي ما. خازم اخر سنه. اره ام تعيهم خاسرين بس جواهم فرمره. اره ما في ضربه فرخور. فرخور. اره ما خور. بس انا قداش مخور دلو. والله انا اكلت هون وحده. بس انا قداش مخور. میاگل بداری خور. ایشیو از تنگ جیم شرف. ابا ضحايا ضحايا دي سر دبيقو خورية. اره بالشارع. چربوندینی یعنی ضربات تسر قلقو خورية. والله اره والله. صدر. بيرجع ويخد خور. يمكن يبن ترجمه دير سيسا دولار بخوكر. یکی خوره برو چی ساحت عدو خورا لیخص. ورا لي غاز. يا مشيرو تامو. ابو تكتيكا. ابو ليه ابا افضل جنرال. ما بين سي اي ام خدم جري. بعد دلو هم ساكن دلو چی دیگه. كاميرا ما جمهور بس بنو. اه كاميرا خش ها. شعور حربه نظامیه تفضل شعور حربه یعنی خبر دارم زرینگ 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 هوا جا فیشک هوا نزانه هوا تل انسان دکابه و پشت که دبش قواك بو دبش قواك هنا الواننا. بس قبل تشيني مصور ضحية شي. يا رب يا رب. So vi siger tak for i dag. Selv tak. Kan jeg det godt? لعبه لسكي ما حفظ كرن. يعني اي يا ما باخذ اول فيديو زين اول فيديو بداية فيديو ويجي سر ما خسري ما خسري ما خسري. تسمع نخور ای توالت هنه بخور. اي جدية اي منطقة جدية منطقة سيطرة كده اسمها دوبي. آره توالت با بخور. سيطرة كده اسمها دوبي. بس خسري ایش بخسري ایش بخ توالت. شو ما خسرين اذا عم ما او دوبي. ای توالت با بخور. او توالت با بخور. آره. چی بدی چی بدی بره ما بخور. سه والله ما فيديو خلص كر فريقي ما باخذ فريقي الزهري فريقي حسين زهري الخو كرنا ما اقول قيس حرام. ما حاسب اليوم ما جاي ما اقول معك. تمام او قيس بس خيا نحن البنات خسركم قيسكم خسروا. صح. هوا شینه دربانه اول ایجا. شینه دربانه؟ داره؟ درباك. هيدا دار هوا شاوتي. بابا فيديو مال بداير دوي دبي جبير مانكو فيديو عجبهم مره اشتراك لايك دقن ببینو خیر خوشی دو. ستوب.